جهنگ ۾ رابيل اڪيلي ۽ ٻڪرين جو ڌڻ. رابيل، تون ڇو ٿي ٻڪريون چارڻ اچين؟ چاچو مٺل ڇو نٿو اچي؟ ڇو؟ پنهنجي ڌڻ جي ڌنار آهيان. ڪنهن ٻئي جون ٻڪريون ناهن جو چاريندي ڪونه ٿي سونهان. ڇوڪرين کي گهر جي چوديواري ۾ رهڻ گهرجي رابيل. جهنگ ۾ يا ٻاهر مردن جو مرڪ آ، عورتن جو نه. لڳي ٿو ته ماسڙ نورل جا نياپا کڻي آيا آهيو، ائين نه؟ رابيل، اسين نورل جي طرفان توڏي ٽپالي ٿي ڪونه آيا آهيون، پر ڳالهه حق جي ڪبي. رابيل، جهنگ ۾ تون اڪيلي ٻڪريون چاريندي وتندينء ته هرڪو توکي شڪ جي نگاهه سان ڏسندو نه؟ توهان جي شڪ جي ڪري رابيل پنهنجي پوڙهي پيء کي ٻڪرين جي ڌڻ جي پويان نه لائيندي. جيڪڏهن تنهنجو اهو ضد آهي نه رابيل ته پوء چاچو نورل به صحيح آهي. غمدل، چاچا نورل اهو ڪم وس کان ڪونه ڪيو هوندو. امان ۽ بابا مون کي اهڙي زبان ڪونه سيکاري آ ته توهان جي دل آزاري ڪيان. پر ايترو ضرور چوندس ته ماسڙ واري سوچ آهي توهان ٻنهين جي ۽ اها سوچ رابيل جي رستي جي رڪاوٽ ڪونه بڻبي. اسان تنهنجا دشمن آهيون يا ڪو اهڙو گٿو لفظ ڳالهايو آهي جو تون ايتري ڪاوڙ ٿي ڪرين رابيل؟ ماڻهن جا من ميرا آهن، تون سمجهين ڇو نٿي رابيل؟ ساڳي ئي من جا مالڪ آهيو توهان ٻئي به. توهان مون کي نصيحت ڏني نه، توهان جي وڏي مهرباني. چاچا مٺل جي ڌيء جو مٿو خراب آهي. چاچي نورل ڏي ڪو به ڏوهه ناهي. ڏوهه ڪنهن جو آهي يا ڪنهن جو ناهي، پر مان ايترو ضرور چوندس ته رابيل جو دامن کير جيان اڇو آهي گوهر. ادا توکي خبر ناهي ته اڄڪلهه جي ڇوڪرين ۾ ڪهڙا مڪر آهن. چاچا نورل ڪجهه ته ڇوڪري ۾ ڏٺو هوندو نه جو رشتي کان جواب ڏنائين. ته هر رشتا ختم ڪيئي چاچا مٺل وارن سان. اسان کان وڌيڪ پاڻ ۾ مٽ آهن گوهر. خبر ناهي ته ڪهڙي ڳالهه تي پاڻ ۾ نه ٺهيا ۽ پوء رابيل تي ميار ڏئي مٽي ختم ڪيائون. پر يار ڇوڪري اهڙي ڪونه آهي. غمدل، ڀلا اهو ته ٻڌاء تون رابيل جي وڏي ڀر ٿو وٺين. خير ته آهي نه؟ ڪن آهي ڪو دل ۾ چور. ڇڏ هاڻي ان ڳالهه کي اچ.